السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ، ایک نویں ویڈیو کنی جناب یوٹیوب چینل گلو راجگان ٹی وی پروں تساں نی خدمت وچ حاضر ہوئی گیا۔ امید کرنے جی ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو۔ اج نی ویڈیو، اساں اے سارا ترپال لائی شروع کیتی۔ ویڈیو بنانے مقصد ایسا کہ گلو راجگان ایک دیرینہ مسئلہ سا جڑا اج حل ہوئی گیا الحمدللہ۔ او کس حل کیتا، تساں کی اگے گجی تے اساں مزید دسنے آں۔ ویڈیو شروع کرنے تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں گلو راجگان ٹی وی کی سبسکرائب کری کنو تاکہ ہر آنے والی ویڈیو بآسانی تساں تک پہنچی سکے۔ اج اساں اس کی ہے ذرا چیک کراں اور جس ٹائم فوتگی وغیرہ ہونی پھر قبرستان پر اساں ایزیلی جڑا نا اس کی فٹ کری سکنے ہیں جی۔ ٹیسٹ کرنے پے اساں جناب حاجی برار صاحب نی نگرانی وچ۔ جی عرفان صاحب۔ کیونکہ ساڑا بڑا دیرینہ مسئلہ سا، کیونکہ اکثر فوتگی وغیرہ ہوئی جانی سی جس ٹائم جناب، تے بڑا پرابلم بننی ہونی سی کہ بھئی قبر اساں کھنی کرنے آں، مطلب قبر نہ کھننے نا مسئلہ نہیں ہونا سا، احباب ساڑے کول آ جانے ہونے سے، لیکن اے ہے کہ بندے جڑا نا پھر کوئی بارش وغیرہ آئے تے پھر کافی سارا مسئلہ بنی جانا سا بھئی قبر کھننے ٹائم۔ ایک دو ساڑے نال ایسے حادثے ہوئی وی ہے کہ بڑی شدید بارش لئی پی جناب۔ اب ساری سیٹنگ کرنے پے آں۔ تے چار چفیری کناتاں لگسن جناب، تے بالکل سیفٹی ہوئی جانی، واٹر پروف پلا وا۔ کیا بات ہے جی، زبردست۔ گلو راجگان زندہ باد۔ اے تکو جناب، بالکل اے ادھروں پیک آ سارا سسٹم۔ اچھا، مزید رسیاں وغیرہ اساں، جگہ ساڑے کول تنگ ہی، نہیں تے کھلی جگہ ہونی تے اساں بالکل اس کی فٹ کری دساں، لیکن اے آ کہ بہرحال چلو، ویڈیو بنانے نا مقصد اے آ کہ گلو راجگان بہت دیرینہ مسئلہ سا، الحمدللہ یہ حل ہوئی گیا جی اج حاجی صاحب نی کوشش کاوش نال۔ جس ٹائم بارش وغیرہ ہونی ہونی سی تے قبر کھننے واسطے ساڑے کی بندے ساڑے کول اویلیبل ہونے سے، مطلب ایک کال پر 10 بندے، 20 بندے، 30 بندے آرام نال لڑکے آ جانے سے اور جوان کا۔ لیکن مسئلہ ایسا ہن وی جس طرح بارش آئی وی تے بارش آ جانی سی تے قبر کھننے ٹائم ساڑی بڑا پرابلم ہونا سا۔ تے اے پلا جناب ساڑے عزیز ہے راجہ عادل صاحب انگلینڈ وچ ہونے، تقریباً 40,000 اماؤنٹ، 40,000 اماؤنٹ تقریباً اس قیمت وچ تقریباً اس نے جناب اے پول وغیرہ ہے، اک کناتا وغیرہ ہیاں، اس تو بعد کافی ساری ہور چیزاں وی ہیاں۔ تے اے اساں اتھا فٹ کیتا جناب، میں حاجی صاحب نال مزید گفتگو کرساں تے جناب، کافی سارے عادل صاحب ہور کماں چ وی ساڑے نال تعاون کرنے رہنے تے مزید وی جناب تساں دسو۔ اے اساں قبر دی جیڑا تھوڑے جے کافی دشواری سی۔ ٹھیک ہے۔ بارش سی، واٹر پروف ہے، انہاں کی ریکویسٹ ہن کناتاں ایک سائیڈ تے رہیاں، مثلاً اے انہاں نی گل میں کٹنا پیا کہ بھئی اے ہن ایک سائیڈ تے اساں لائی چھوڑی، درمیان ہی مثلاً قبر ہوسی تے اتھوں مٹی وغیرہ اساں آسانی نال سٹی سکساں۔ اے ساڑا بڑا مسئلہ سی، انہاں حل کیتا، اللہ انہاں کی خوش رکھے۔ دو میں لاسٹ جڑیاں قبراں ہوئیاں اس وچ میں بلکہ خود وی شامل ساں۔ اتنی بارش شدید ہوئی کہ جناب اساں سردی وی سی، کپڑے شپڑے سجی گئے، حتیٰ کہ اس لیے زیادہ مسئلہ اے ہونا کہ جڑی دوئی قبر ہونی نا، اس وچ پانی گچھنے نا خطرہ ہونا، نقصان ہونا۔ تے او ہور وی ماشاءاللہ کافی دوست تعاون کرنے رہنے۔ ویڈیو بنانے نا مقصد اے ہونا کہ ایڈورٹائز وغیرہ یا اے چیز نہیں ہونی۔ ویڈیو بنانے نا مقصد اے ہونا کہ ساڑے گلور راجگان جتنے احباب ہے، مطلب بیک، مطلب اختلافات یا کوئی چیز ہی وہ آپس ہر جگہ ہونے، لیکن اس موقع پر اساں سارے ایک ہوئی جانے ہاں اور بڑھ چڑھ ہر بندہ حصہ گھننا۔ تو امید کرنا ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ میں آخری وچ ایک باری پھر بھائی عادل واسطے دعا کرساں، اللہ پاک انہاں نیاں مزید جڑیاں مشکلات یا حل فرمان، بالخصوص انہاں نی والدہ نی اللہ پاک مغفرت فرمان، جتنے انہاں نے لواحقین فوت ہوئی چکے، اللہ پاک اس نیکی نے صدقے انہاں نی مغفرت فرمان، اللہ پاک انہاں نے والد محترم کی صحت کلی عطا فرمان، زندگی وفا کیتی۔ ایک نوی ویڈیو نال تساں نی خدمت دوبارہ حاضر ہوساں۔ تب تک عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت، اللہ سوہنے۔